والله جميع مراجعكم يعترفون بالمذاهب، مذاهب إسلامية، بل احتفلوا عندما شلتوت مدري شتلوت قال المذهب الشيعي مذهب خامس. انتبه، مذهب خامس، يحتجون محتفلين واحنا مذهب خامس. أقول لكم شيئا، الإسلام الذي فيه مذهب ومذهبان وثلاثة وأربعة وخمسة وستة وسبعة خرب هيجي إسلام. شوف، خرب الإسلام مالكم إذا بي مذاهب. ماكو مذاهب لك، ماكو بالدين مذاهب، ماكو شيء الله دزلنا إياه مذاهب. الله نزل دين واحد. أنا لا أؤمن بإسلامكم، أؤمن بإسلام واحد من عند واحد لرسوله لوصيه، هذا هو الإسلام. وينكم مذاهب؟ المذاهب اختلقتموها أنتم ومراجعكم والناصبة. مرجعكم السيستاني يدخل تلك المذاهب الجنة.